ھۆرمەتلىك ۋەتەنداش، جىددىي خەۋەر، مەن شۇنداق دەيمەن، جىددىي خەۋەر، ۋەتەندىشىم. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندا سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 8-ئاينىڭ 28-كۈنىمۇ قانچە، ۋەتەنداش؟ 27-كۈنى. بۈگۈن ھەپتىگە يەكشەنبە، ۋەتەندىشىم. ۋەزىيەتمۇ دەيدىغىنىمىز شۇ بولىدۇ تۆۋەندە. لېكسىيەمۇ سۆزلەيدىغىنىمىز شۇ بولىدۇ تۆۋەندە. شۇنداق بىر ھادىسە، مەسىلەن، خەلقئارا سىياسىي ھادىسە دەيلى. مەسىلەن، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ 21-كۈنى كەچتە جەنۇبىي ئافرىقا دۆلىتىگە ئالتۇن كېسەك بەش دۆلەت يىغىنىغا قاتنىشىش ئۈچۈن يېتىپ كەلدى، ۋەتەنداش. بىز سىلەرگە سۆزلەپ بولدۇق قارا دەرۋازىدىن كىرگەندىكى ھېكايىلەرنى. شۇنىڭدىن كېيىن ئارىلىقتا يىغىنغا قاتناشماي يوقىلىپ كېتىش. تۇيۇقسىز غايىب بولۇش. بۇ چەت ئەلدە، چەت دۆلەتتە، جەنۇبىي ئافرىقا بۇ دۆلەتتە غايىب بولۇش، بۇ غەيرىي بىر ئىش. دەرۋازىدىن كىرگەندىن كېيىنكى مۇئامىلە ھەم غەيرىي بىر ئىش. ۋەتەندىشىم، تۈنۈگۈن شۇنداق بىر لېكسىيە تەييارلىغان ئىدىم، لېكىن ماڭدۇرالمىدىم. ھەر قاچان مۇشۇنداق ۋەزىيەت يېتىپ كەلگەندە مېنىڭ كومپيۇتېرىمدە چاتاق چىقىدۇ، ۋەتەنداش. ھازىر سىناپ باقاي دېدىم، يەنە سىناپ باقتىم. ئەمدى سۆزلەيلى. رەئىس شى جىنپىڭ جەنۇبىي ئافرىقادىن ئايروپىلانغا ئولتۇرۇپ، بېيجىڭغا چۈشمەي، بىۋاسىتە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا يېتىپ كەلدى. سەۋەب نېمە؟ بۇنىڭدا ئوبزورچى چاڭ جىڭيۈەن نېمە دەيدۇ دېسىڭىز، ھازىر شىنجاڭدا ھېچقانداق چاتاق يوق ياكى جۇڭگونىڭ نەزىرىدىن ئېيتقاندا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ھېچقانداق چاتاق يوق. رەئىس شى جىنپىڭ كېلىپلا بۇ يەردە دوكلات ئاڭلىدى. ما شىڭرۇي قاتارلىق پارتىيە ئەزالىرى دوكلات بەردى دەپ ئېيتتى. ۋەتەنداش، چۈشەندىڭىزمۇ؟ دوكلاتنى ئاڭلاپ بولۇپ، رەئىس شى جىنپىڭ سەككىز قېتىم پىكىر قىلىپ، سەككىز قېتىم ئىككى خەتنى تەكرارلىدى. يەنى ۋېندىڭ، مۇقىملىق، مۇقىملىق دەپ ئىككى خەتنى تەكرارلىدى. بۆلگۈنچىلەرگە قارشى تۇرايلى دېدى. شۇنداقلا تېررورىستلارغا قارشى تۇرايلى دېدى. نېمە مۇقىملىق؟ شىنجاڭدا ھازىر ھېچقانداق چاتاق يوق. نېمە تېررورىست؟ سەن تۈگىدى تېررورىست دېگەن ئىدىڭ. 5 يىل بۇرۇن تۈگىدى، 3 يىل بۇرۇن تۈگىدى دېگەن ئىدىڭ. نېمە تېررورىست؟ بۇ بىر تاسادىپلىقمۇ؟ ۋە ياكى شۇنداق بىر ئورۇنلاشتۇرۇشمۇ؟ بۇ قېتىم رەئىس شى جىنپىڭ ئۈرۈمچىگە يېتىپ كەلگەندە، ئەمەلدارلار كىم-كىملەر؟ ۋاڭ يى، تاشقى ئىشلار مىنىستىرى. ۋاڭ يى. گۇڭ ئەنبۇ، جامائەت خەۋپسىزلىكى مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ شياۋخۇڭ. بىخەتەرلىك مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى چېن ۋېي. شۇنداقلا ۋەزىر لى چاڭ. يەنە بىر نەچچە نەپەر ئادەم، سىياسىي كېڭەشنىڭ ئادەملىرى، بىرلىك سەپنىڭ ئادەملىرى، بىراقلا بىر ھۆكۈمەت، جۇڭگو كومپارتىيە ھۆكۈمىتى ئۈرۈمچىگە چۈشكەن گەپ. ئافرىقا، جەنۇبىي ئافرىقىدىن قايتىپ ئۈرۈمچىگە چۈشكەن گەپ. تاڭ جىڭيۈەن دەيدىكى، بۇ يەردە نېمە چاتاق چىقتى، نېمە ئىش بار؟ نېمىشقا بۇنداق تېنەپ كەتتىڭ، نېمىشقا بۇنداق ئالدىراپ كەتتىڭ؟ ۋەتەنداش، زادى نېمە ۋەزىيەت؟ مەن بۈگۈن سىلەرگە بۇنى تەپسىلىي سۆزلىيەلمىدىم، يەنە مېنىڭ ئىشىم چىقىپ قالدى، ۋەتەنداشلىرىم. ئەمدى بۇ خەۋەر قانداق ئېلان قىلىندى؟ ئىككى پارچە خەۋەر، دىققەت قىلىڭلار. شى جىنپىڭ ۋەتىنىگە قايتتى، لېكىن بىۋاسىتە شىنجاڭغا ئۇچۇپ كەلدى. كىشىلەرنىڭ قىياسىنى قوزغىدى. بېيجىڭ خەتەرلىك دەپ ئەنسىرىدى بولغاي. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 26-كۈنى يېڭى تاڭلىقلار تور بېتىدە ئېلان قىلىندى. شى جىنپىڭ دۆلىتىگە قايتتى. ئىككىنچى ماقالە ياكى خەۋەر. بىۋاسىتە شىنجاڭغا ئۇچۇپ كەلدى. يىغىندا مۇقىملىقنى سەككىز قېتىم تەكىتلىدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 26-كۈنى بۈيۈك ئىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ خەۋەرلەرنى تەييارلاپ، كېيىن سىلەرگە يەتكۈزىمەن بىر-بىرلەپ. سوئال قويۇڭ. جەنۇبىي ئافرىكا ئىككىنچى قېتىملىق زىيارەت. مەسىلەن، بۇ يىل رەئىس شى جىنپىڭ ئىككى قېتىم زىيارەتكە چىقتى. 3-ئاينىڭ 20-كۈنى موسكۋا، 8-ئاينىڭ 21-كۈنى جەنۇبىي ئافرىكا ئالتۇن كېسەك بەش دۆلەت يىغىنى. ئۇنىڭدىن بۇرۇن قامال قىلىش يۇقۇملۇق ۋىرۇس تۈپەيلى رەئىس شى جىنپىڭ 3 يىل مابەينىدە چەت ئەلگە چىقىپ باققان ئەمەس ئىدى. مەسىلەن، 2022-يىلدىن باشلاپ 9-ئايدا تاشكەنتتىكى، سەمەرقەنتتىكى يىغىنغا قاتناشقاندىن كېيىن ھېچقانداق يەر چەت ئەلگە چىقىپ باقمىغان ئىدى. بۇ چىقتى دەيلى. جەنۇبىي ئافرىكا دەرۋازىدىن كىرگەندە سىلەرگە سۆزلەپ بولدۇق، تەمتىرەپ قالدى، ئىشىك تاقىۋېلىندى، تەرجىمىھالى كىرگۈزۈلمىدى. تۇيۇقسىز غايىب بولدى. بۇنى تەكرارلايمىز، چۈنكى تاڭ جىڭيۈەن تەكرارلاپتۇ. تۇيۇقسىز غايىب بولۇش دەپتۇ تاڭ جىڭيۈەن. ئۇنىڭ بىۋاسىتە شىنجاڭغا ئۇچۇپ كېلىشىگە مۇناسىۋەتلىكمۇ دەپتۇ. گەپ يامان غەيرىغۇ، ۋەتەنداش ئۆي. بۇ گەپلەر بەك غەيرىغۇ. ئەمدى داۋامىنى، تەھلىلنى ئەتە سۆزلەيمىز. مانا بۈگۈن سىلەرگە سىناق قىلىپ باقتىم، ۋەتەندىشىم.